صوبائي صلاحڪار سردار رسول بخش چانڊيو ۽ پي پي جي اڳواڻ senator Giachand Meghwar, M P A Taj Muhammad Mallah جي موجودگي ۾ ميگهواڙ محلي ۾ ميگهواڙ برادري پاران مرزا گروپ ڇڏي پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. ڪڍڻ مان محبوب نيوز نيٽ ورڪ جي رپورٽر مرتضيٰ حيدر جي رپورٽ موجب تقريب ۾ شهري، صحافي، سماجي اڳواڻن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. تقريب کي خطاب ڪندي صوبائي صلاحڪار سردار حاجي رسول بخش چانڊيو چيو ته پيپلز پارٽي عوامي سمنڊ آهي جنهن ۾ عوام جون اميدون وابسته آهن، پيپلز پارٽي عوام جي دردن تڪليفن جو درد سور سمجهي ٿي، پيپلز پارٽي جي چيئرمين جي حڪم تي هتي پهتا آهيون. سينيٽر انجنيئر گياچند خطاب ڪندي چيو ته هتان جا مينگهواڙ دوست رستو ڀلجي ويا هئا اهي هاڻي واپس ٿي ويا آهن، سڀني برادرين پي پي ۾ شموليت بعد هاڻي ٻين کي هتي تڏو به نه ملندو. مهتاب اڪبر راشدي جي شموليت بعد جي ڊي اي کي ڌچڪو پهتو آهي. وفاق عمران خان جي وفاقي حڪومت مهانگائي جو طوفان برپا ڪري ڇڏيو آهي.